تربت کے عوامی شخصیت اور پاک نیوز ایجنسی PNA گروپ کے سرپرست اعلیٰ میر غوث بخش بزنجو کی جانب سے گزشتہ شام کیفے ٹو نائٹ میں تربت پریس کلب کے نو منتخب کابینہ اور ممبران سمیت سیاسی و سماجی شخصیات کے اعزاز میں پرتکلف ٹی پارٹی کا اہتمام کیا گیا۔ تاکہ شمارا ویلکم بھی بکنن گو مبارکبادی۔ اور شمارا مبارکبادی بھی دینتے۔ اور مارا باز خوشی بوت اور شما دیمترا کامیاب بباتے، خوش بباتے۔ مے سنگت شمے گوما ہر وقت گون، ہر مشکل وقت گون۔ تنا خوشی نہ، مشکل بھی۔ اس پروگرام میں تربت پریس کلب کے صدر حافظ صلاح الدین سلفی کے علاوہ نیشنل پارٹی کے رہنما مشکور انور ایڈوکیٹ، کیچ بار ایسوسی ایشن کے سابق صدر قاسم گاجیزئی ایڈوکیٹ، پروفیسر اکبر علی، بینکر طارق علی، پروفیسر طاہر حکیم، پروفیسر جمیل احمد بادینی، اسسٹنٹ پروفیسر صادق صبا، ڈاکٹر یاسین بلوچ، غلام اعظم دشتی کے علاوہ دیگر سماجی و علمی شخصیات نے شرکت کی۔ وتی ذمہ داری سمجھی کہ وا کمزوری دور بکنیں اور وتی معاشرے، وتی عوام، وتی مردم نمائندگی بکنیں۔ تو پی ارادہ کہ ما وت کایاں ہمودا پریس کلب ءَ شما سنگتاں کسی مبارک باد دیا، بلے آ ٹیم شاید کسی شما مصروفیات کتے ملا۔ او پدا قاسم صاحب گٹا، بے ہم مصروفیات ہستاں، بلے مارا باز وشی بو کہ پریس کلب تربت مئے کسی یک شکے، شکے شریں کسی مضبوطی ادارہ و ما سرپد باں کہ چاگرد تہا ادارہ کسی مضبوط باں، گڑا آ چاگرد کسی مضبوط باں۔ او PNA گروپ نیمگا ہم شو واجہ غوث بخش صاحب ءَ وتی شمارا ویلکم کو، ما ہم ہمے حساب ءَ خوش آمدید کناں۔ بلے یک گپے کہ انچو مشکور صاحب ءَ گو کہ ادارہ کہ مضبوط باں، گڑا معاشرے تہا بھی مضبوطی کیت اور صحافت یک بلائیں پلرے علاقے واسطہ، ملک واسطہ، اور ہمیں امید ءَ گوما کہ شما اگر یک شریں رول، پازیٹیو رول بھی ملک واسطہ، تو مئے علاقے واسطہ باز بہتری بیت۔ ما امید کناں کہ مرچی حالات چو نہ شر نیاں، تو شما یک پازیٹیو رول ادا کنے تاکہ مئے مہلوک کے اڑ و جنجال کم و کمتر ببن۔